سلام گلیں چاروکاں، مرچی من شمارا انچیں یک جاگہے پیش داراں کہ اے جاگہ تقریباً 100 سال بی اے جاگہ بنتا۔ اے انچیں یک جاگہے کہ جاگہ نہ گوشاں کجام جاگہ ایں، تقریباً 100 سال بی جاگہ ہو۔ 100 سالگیں جاگہے۔ ویرانی۔ میں سر کپتاں ہمدا۔ تو مگو چلو 100 سالی کہانی شمارا پیش داریں۔ اے 100 سال باریں گیش دارا بی۔ زبان قضا بہ بی، اللہ معاف بکن۔ ما کپی شریں۔ گلیں چاروکاں، مردم نوکیں نوکیں چیز پیش بداری نا۔ ہاں بھائی۔ انگہ مردماں تی نوک کتگاں۔ اے زمانگی چیزا جاگہ۔ چون لگت شمارا اے جاگہ؟ دوری جاگہ قیمت چنچکیں؟ ایشی انی گوشگائیں باریں 20 کروڑ، 30 کروڑ۔ اچھا۔ یعنی ہمیں ٹکرے۔ 20 کروڑ۔ کجام جاگہ ایں، ما شمارا نہ گوشنے گوں۔ اور اے شوقیں جاگہ۔ اور اے چمپل ہمے لوگ واجہ بیتگاں، ایر منا گوشی لوگ توکا پترے ہمے چمپلاں پادا کن۔ او شریں، پنجابی اسٹائل آیا۔ ہمیشہ گرما ایر کن، دعا کنے کہ مکپی۔ او بھائی۔ اوڑے سسٹم سکیں پرانے لوگے، بے انتہا پرانا۔ اے چاروکاں شمارا چے وش لگت ادا۔ شما انچویں یعنی زمانگی جاگہے دی۔ ادرا چکو خیر انگی نی۔ بلے جاگہ سک دیری۔ زبان قضا بہ بی 100 سال۔ 100 سال بی۔ کمتر نہ بی۔ وقت زمانگ لوگ ہاؤ زیرنگا بیتگا۔ تقریباً چہ انچیں درچکے ما، اے سکیں دیریں درچکے، اے درچک۔ چو ما گشتا، چو دود رنگائیں۔ شما سمجھا کہ قرآن بوشتے گوں چے درچکے۔ منی وہ ایک سمجھا نے۔ چے درچکے۔ بلے اے آن چوشیں لوگ ہما وقتگیں درچکے زمانگی۔